داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جۇڭگو رۇسىيە ئاساسلىق رول ئالسا، ئامېرىكا ھەرگىز قولىدا قويۇشتۇرۇپ قاراپ ئولتۇرمايدۇ. قازاقىستان سىياسەتشۇناسى ساتابايېۋ مۇنداق دېدى: قازاقىستان قاتارلىق ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ ئىچكى قىسمىدا جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ تەھدىتىدىن قورقۇش بار. ھەم رۇسىيەگە قارشى كۈچلەر بار، ھەم جۇڭگوغا قارشى كۈچلەر بار. ئامېرىكا تۈركمەنىستان ۋە ئۆزبېكىستان ئارقىلىق ئوتتۇرا ئاسىياغا تەسىر كۆرسىتىۋاتىدۇ. ئامېرىكا جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى ئىشلىرىنى سۈرۈشتە قىلماي ياكى قول قويۇشتۇرۇپ قاراپ ئولتۇرمايدۇ. لېكىن جۇڭگو بىلەن رۇسىيە ئورتا ئاسىيا سەھنىسىدە يەنىلا مۇھىم رول ئوينايدۇ. بۇ بەيخۇا ئەپەندى مۇخبىرنىڭ گېپى. قازاقىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان، تاجىكىستان پىرېزىدېنتلىرى ھەم تۈركمەنىستان پارلامېنتىنىڭ رەھبەرلىرى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى يۇقىرى دەرىجىلىك يىغىنىغا قاتناشتى. ئەنلىكتىكى گەپ، يەنە بىر ماۋزۇ، ئازادلىق ئارمىيە. جۇڭگو ئافغانىستان چېگراسىغا توپلاندى. دۈشمەندىن دەرۋازا ئالدىدا مۇداپىئە كۆرۈش كېرەك، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 19-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سۈرەتلىك خەۋەرنىڭ سۈرىتىنىڭ ئاستىغا يېزىلغان ماۋزۇ مۇنداق: تۈركىيەنىڭ كۈشكۈرتۈشى بىلەن شەرقىي تۈركىستان زورىۋاللىرى كۈرەشچان كۈچكە ئايلاندى. رەسمىي خەۋەر مۇنداق: كابۇل، 3-ئاينىڭ 18-كۈنىنىڭ 6 كەينىدە ئافغانىستاندا بىر تېلېۋىزىيە ئىستانسىسى تارقاتقان خەۋەر بىلەنلا ۋاقىتلىق تىنچلىق، جىملىق ئىچىدە تۇرغان ئوتتۇرا ئاسىيا بەلباغلىرى تۇيۇقسىزلا جىددىيلىشىپ كەتتى. بۇ خەۋەرگە ئاساسلانغاندا، ئازادلىق ئارمىيە جۇڭگو، ئافغانىستان، تاجىكىستان ئۈچ دۆلەت چېگرالىنىدىغان بىر رايوندا، يەنى ۋاھان كارىدورى لىنىيەسىدە زورىۋاللىققا قارشى تۇرۇش مەركىزى قۇرۇپ، بۇ يەرگە ئەسكىرىي قىسىملارنى ئەۋەتتى. بۇ ھەرىكەت ئافغانىستان ھۆكۈمىتىنىڭ قارشى ئېلىشىغا ئېرىشتى. بېيجىڭ بۇ ئارقىلىق قايتىپ كېلىۋاتقان شەرقىي تۈركىستان زورىۋاللىرىغا يۈزلەنگەندە، دەرۋازىنىڭ سىرتىدا مۇداپىئە كۆرۈش ئىرادىسىنى ئاشكارىلىدى. تەھلىل قىلغۇچىلار مۇنداق دېيىشتى: ئازادلىق ئارمىيەنىڭ ئافغانىستان، بولۇپمۇ ۋاھان كارىدورىدىكى ھەرىكەتلىرىنى ئاڭلىغان ئىدۇق. 2018-يىلنىڭ بېشىدىلا، جۈملىدىن ياپونىيە دىپلومات ژۇرنىلى ۋە باشقا كۆپلىگەن مەتبۇئاتلاردا جۇڭگو گويا ۋاھان كارىدورىنىڭ غەربىي ئېغىزىدا، يەنى ئافغانىستاننىڭ بەدەخشان ئۆلكىسىدە ھەربىي بازا قۇرغانلىقىنى خەۋەر قىلغان ئىدى. غەيۋەتلەرگە ئاساسلانغاندا، بۇ ھەربىي بازىنى پىلانلاش، ماتېرىياللار ۋە قۇرۇلۇش قىلىش قاتارلىق ئىشلارنى جۇڭگو شىركەتلىرى ھۆددىگە ئېلىپ، بۇ يەردە تۇرۇشلۇق ئافغانىستان قوراللىق خادىملىرىنىڭ بارلىق قورال-ياراغ، ئەسلىھەلىرىنىمۇ ئازادلىق ئارمىيە تەمىنلەيدۇ. جۇڭگونىڭ باش ئەلچىسى ياۋ جىڭنىڭ 2017-يىل 9-ئايدا بۇ جاينى زىيارەت قىلىشىنى ھەمدە شۇ يەرلىك رەھبەرلەر، قەبىلىلەر ۋە يېزا ئاقساقاللىرى ۋە سودا سانائەتچىلەر بىلەن ئۇچرىشىپ پىكىرلەشكەنلىكىنى قوشقاندا، بۇ خەۋەرنىڭ ئىشەنچلىك تەرىپى ئاشىدۇ. ناھايىتى تېزلا جۇڭگو ئالاقىدار تەرەپ 2018-يىل 1-ئايدا بايانات ئېلان قىلىپ، بۇ گەپنىڭ توغرا ئەمەسلىكىنى تەكىتلىگەن ئىدى. بىراق جۇڭگو ئوتتۇرا ئاسىيادا ھەرىكەت قىلىۋاتىدۇ. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ رامكىسى ئىچىدە تاجىكىستان، جۇڭگو ۋە بۇ دۆلەتكە يېقىن شىنجاڭ ۋاھان كارىدورى، تاغلىق بەدەخشان ئوبلاستىدا بىرلەشمە زورىۋاللىققا قارشى تۇرۇش مەركىزى قۇرغان شۇ يەرلىك نۇرغۇنلىغان ئەمەلدارلار جۇڭگونىڭ چېگرا لىنىيەلىرىدە ئەسكەر كۆپەيتكەنلىكىنى تىلغا ئېلىشتى. بۈگۈنگە كەلگەندە، ئازادلىق ئارمىيە زورىۋاللارغا قارشى تۇرۇشنى ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق ئىسپاتلاپ، زورىۋاللارغا قارشى تۇرۇش جەھەتتە بېيجىڭنىڭ ئېنىقلىقى، يۇقىرى كۆتۈرگەنلىكىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. تەھلىلچىلەر مۇنداق دېدى: بېيجىڭنىڭ بۇ رايوندا ھەربىي كۈچنى ئاشۇرغانلىقى ۋە ھەربىي بازا قۇرۇش مەقسەتلىرى بەك ئاددىي. ئۇ بولسىمۇ ئايسىسلار يوقىتىلغاندىن كېيىن سۈرىيەدە بازا تەشكىلاتى قاتارلىق تەشكىلاتلارنىڭ پائالىيەت ماكانى تارىيىشقا باشلىغاندا، بۇنىڭدىن بۇرۇن چېگرادىن چىقىپ، زورىۋاللار تەشكىلاتىغا قاتناشقان شەرقىي تۈركىستانچى زورىۋاللار ئاستا-ئاستا كېلىپ، جۇڭگو، ئافغانىستان، تاجىكىستان، پاكىستان تۆت دۆلەت چېگرالىرى تۇتىشىدىغان ۋاھان كارىدورى تاغلىق جىلغىلارغا توپلاندى. بۇ خەۋەرنى خىتاي مۇخبىرلار يېزىۋاتىدۇ. ئافغانىستاننىڭ سىياسەت ساھەسىدىكى ئادەملىرىمۇ بۇ نۇقتىنى ئىسپاتلىدى. ئافغانىستان بەدەخشانلىق بىر نەپەر ئۆلكىلىك ھۆكۈمەت ئەزاسى مۇنداق دېدى: 2016-يىلدىن باشلاپ كۆپلىگەن شەرقىي تۈركىستانچى ئۇنسۇرلار بالا-چاقىسىنى ئېلىپ يوشۇرۇنۇپ، بۇ رايوننىڭ تاغ جىلغىلىرىدا ھەربىي مەشىق ئېلىپ باردى. قىرغىزىستان، ئۆزبېكىستان ۋە قازاقىستاندىن كەلگەن ئاز بولمىغان شەرقىي تۈركىستانچى ئۇنسۇرلار بۇ توپلامغا قوشۇلدى. مانا بۇ ۋاھان كارىدورى بىخەتەرلىك ۋەزىيىتىنىڭ يامانلىشىپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقارغان سەۋەبلەردۇر. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.